اها زمين ڏيئي ڇڏيم. اصل ۾ ڪرڻ وارو ڪو ماڻهو ڪونه هو. پوء انهيء ڪري ڏيئي ڇڏيم. مان سوچيان ٿو اهي 25، 30 لک مليل ڪي ڪاروبار ۾ هڻان. في الحال ڪو نه ڪو روزگار ڪريان، پوء ان ڳالهه کي پڄي پونداسين. ٺيڪ آ؟ ٺيڪ ٺيڪ. چل مون ٻڌو آهي يار اهاڻي زمين وڪي آهي 20، 25 لک مليا اٿس. مون هينئر گهوڙي جو پيٽ لڳو پيو آهي، ڏيانس ٿو وڃو پاسو، ڪم ٺاهي ٿو لاهيانس. اي يار مير السلام عليڪم. وعليڪم السلام ناٿا خوش آهين تيار؟ الله جو شڪر. ڏسڻ ئي مانگو ٿي وين. تون ٻڌاء خير آ؟ ٻيو خوش تيار الله جو ڪرم تون ٻڌاء. خير لڳو پيو آهين؟ ڪيئن اچڻ ٿيو اڄ؟ بس يار مڙئي اصل مون سان مون ٻڌو زمين وڪڻي ڇڏي. ها بس يار 20 لک ۾ ڏئي جان ڇڏان. يڪو 20، 25 لک. اصل ۾ ڳالهه ته ٻڌايان سڌي ڪو نه ڪو روزگار کري ڪري ڏيان. ڪيئن؟ اڙي روزگار کي ڇڏ نه. ها. ڇڏ روزگار کي توکي آئون ٿو ٻڌايان. ڇا ٿو تون ٻڌائين؟ ڪيمپ ٿا رکون. ها؟ ڪيمپ. ڪيمپ؟ ڇا جي ڪيمپ؟ اڙي چريا ڪيمپ جا ڪيمپ رکنداسين چرڪ جهلينداسين چرڪ. سچي ٻڌاء؟ چرڪ توکي خبر گهڻي؟ گهڻي جو آ؟ ڪروڙن جو ڪروڙن جو. ڇا؟ ڪروڙن جو آ چرڪ؟ ته پوء؟ پاڻ ڪندا پيا کي ملندو. بلڪل ملندو توکي آئون ٿو جهلي ڏيان. ڪروڙن جو آهي. آئون جڏهن به ڪيمپ رکندو آهيان ڪنهن سان ويندو آهيان نه. ها ها. معنيٰ ائين سمجهي چرڪ جهليندو آهيان. اڇا. ها تو نصيب وارو ماڻهو آهين چرڪ جهليندو آهين. ها بس تون مون کي هي ڪر. ها گهڻو خرچ ايندو اندازي ۾؟ خرچ آئون هن ۾ سمجهان ٿو ڪيمپ ۾ هينئر بدوڙ بدوڙ کپندا هر شيء کپندي بس 5 لک رپيا اچي ويندا. بس 5 لک؟ 5 لک. 5 لک ۾ چرڪ ته ملندو نه؟ چرڪ توکي آئون ٿو پکي جهلي ڏيان. پوء ٺيڪ آ توکي 50 لک ڏيان ٿو ها. پر چرڪ مون کي جهلي ڏي. ڏس آئون خرچ پيو ڪريان زمين وڪڻان. ها. زمين وڪڻي منهنجو روزگار ٿو کوليان پر روزگار نٿو کوليان تو مون کي ڏني صلاح ڀلي پوء انهيء ڪري هاڻ توکي 5 لک ڏيان ٿو تون وڃي مون کي چرڪ جهلي ڏي. اڙي زمين تو گهر پيسا به گهڻا مليا آهن؟ 25 لک. 25 لک. ها. چرڪ جي توکي ملي ويو نه. ها. ڪروڙون توکي ملنديون ڪروڙون. ها ڪروڙون پوء صحيح آهي پوء وارو ڪر دير ڪونهي ڪڏهن پيو ڪيان ڪيمپ. بس تون مونکي هينئر ئي پيسا ڏي تون مونکي روپيا 5 لک ڏي ٺيڪ آهي آئون بدوڙ بدوڙ سڀ سڄو خرچ تو تي آهي. سڀ سڀ بس 5 لک مان ڪيمپ ٿي وڃي. اڇا. ها بس ڏي. پوء هل تي کڻي ڏيان پيسا هل هليا آفيس مان ڪڍي ڏيان. هليا. يا تون ائين ڪر تون اتي ويهه آئون پئسا کڻي ٿو اچان. کڻي ٿو اچان. ها ويهه ويهه. ٺيڪ آهي ويهه. ٺيڪ آهي. ها ڌڪ ٿي ويا 5 لک. هڪ مهينا وينداسين ڪڍي پوء وري الله تي بار رب ڏينهن وارو آ. ها واٿا ڳالهه ٻڌ. ها اچي. ڏس ڳالهه ٻڌ منهنجي. ها. پئسا آئون کڻي آيو آهيان. اصل ۾ 25 لک ۾ مون وڪيا زمين تي مان هي 5 لک گهڻا آهن؟ 5 نه 5 لک پوڻا 5 ڏهه رپيا گهٽ ڪونهي. آئون اڄ ئي سامان وٺي. سڀاڻي کان ڪيمپ موڪل. نه نه اڄ اڄ. ٽي چار ڏينهن کان مونکي اچي خوشخبري. انشاء الله. هي هان وٺ هان وڃ. پکي مونکي کپي چرڪ. چرڪ. هڪڙو به نه ٽي چار کپن. نه نه چرڪ توکي هڪڙو ڇا آئون توکي توکي جهلي ڏيان. ان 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 سان گڏ ٻه ٽي ڀيڙي توکي جهلي ڏيندس. ها نه. ڀيڙي توکي نه ملي. ها. مونکي تنهنجي هت 5 بس پوء وڃ پوء وڃ. تون وئي ڏس. باقي ڪنهن شيء جي ٽينشن نه ڪر. ها. ها پوء وڃي هي 5 لکن جي کپن ٿي وڃي ڪر. بس ڪيمپ جو سامان سامان پوء ٿي ويندو. هل 5 لک آهن. جهٽ تو ڪڏهن ڏٺا آهن 5 لک؟ تون وڃ توکي اجازت آهي. چرخ کپي. ها. خدا ڪري ڪو چرخ ملي. وڏو. هلو ڀاء. ها ناٿا ڏي خبر. ڇا سامان؟ اي توکي اڃا 5 ڏينهن به ڪونه ٿيا آهن، پئسا ڏنومانء، سامان ڏنومانء، توڻي به تنهنجو سامان کٽي به ويو، وري اچين به پيو. ها ٺيڪ آهي، مان ويٺو آهيان، تون اچ اچ. لو ٿي آيون هارين منجهان وارين منجهان. روز سامان کٽو پيو، اڃا 5 ڏينهن به ڪونه ٿيا آهن، 5 لک کڻي ويا. توڻي به اچي سامان کٽي ويو. ٺيڪ آهي، الله ڏياريندو چرخ به، هي 5 لک وري به اچي ويندا. سيد مير السلام عليڪم. وعليڪم سلام ناٿا، خوش آهين؟ الله ڏي خبر پنهنجي پکي جي. اي پکي؟ ها. اي پکي تون خودڪشي نه ڪر، اڄ صبح جو ٿڪ ٿي نه. ها، اڏامي پيو. چرڪ آهي اڏامي پيو. اڇا، پوء ڪڏهن هٿ ۾ ايندو سين؟ ايندو، اچي ويندو. اي لئين نه ٿو، ايٿ لئين نه، تون رڳو هيئن ڪندو سين سان. واهه سائين واهه، پر ڏٺو ته آهين نه؟ ها ڏٺم پر سڌ ٻڌ، يا سامان ڦٽي ويو. ڳالهه ٻڌ مير، او ڪونه ٿا، 5 ڏينهن به اڃا ڪونه ٿيا آهن، گهڻا توکي مون ڏنا آهن؟ 5 لک. ته سيٺ خرچا. ڀلا ٻڌاء خرچو ڪهڙو ڪهڙو ٿيو آهي؟ سيٺ خرچو ته ٻڌايان ٿو نه، ٻڌايان ٿو. مون بدور ورتا. واهه. بدور جو کاڌو ورتم ڳيرا. ڳيرن جو کاڌو مون ورتو جهرڪنيون. اڇا. ها نه، جهرڪني جو کاڌو مون ورتو چانور. چانور مون کڻايا مزورن کي، انهن جون مزوريون خرچا آهي، وڏو خرچو آهي. ۽ توکي خبر آهي ته هينئر معنيٰ بک جو ٽيم لڳو پيو آهي. اٽو جيڪو تو مون کي جيڪو ان مان مون ورتو سامان مان، ان ته دٻ ئي ڪونه جهلي. ختم. اٽو ته دٻ جهلي. اي ڏٻيون ورتيون ٿي، سمجها ورتا ٿي، وڏا ڪئمپن جا خرچا آهن. ۽ توکي خبر آهي بدوڙ جيڪي 5 اهو ته چرڪ کائي ويو. چرڪ توکي خبر آهي گهٽ پکي آهي يا هيئن جي آيو پيو نه هيئن معنيٰ هيئن 5 ئي بدوڙن جا ڪنڌ ئي ڪپي ويو. 5 ئي ڪنڌ. ڪنڌ ڪپي ويو. واهه واهه. ها تون مونکي ائين ڪري اڃا ڪٿي آئون سمجهان ٿو اڃا 2 لک روپيا ڏي. اهو مواڙو ماڙي آهي نه ته ان ويچاري جي گهر واري به صحيح ڪونه هئي. اڇا. ان کي سيٺ کان پئسا وٺي ٿوري گهر ڏئي اچج. ته هن کي ڏينهن رات سامان وامان به وٺڻو آهي، آئون ڏسان وري ڪو بدوڙ بدوڙ ٻيا ڏينهن وٺان پيو ۽ آئون مونکي 2 لک رپيا ڏي. 2 لک کڻ اڃا به ڏيان. ها چي ته 2 لک ٿورا آهن. هاڻ ڳالهه ٻڌ. ها. هي آ لک رپيا. ٺيڪ آ. باقي لک رپيا عابد ڪڇي سڃاڻين؟ ان جي دڪان تي وڃ، وان فون ڪري ٿو ڇڏيان چي سيٺ موڪليو مونکي لک رپيا ڏي. او عابد ڪڇي. عابد ڪڇي واري دڪان تي. هي آ لک رپيا. هي ڏي. هاڻ ٿيا تورا گهڻا؟ 7 لک. هاڻ چڪر چرخ مونکي کپي. اڳي چڪر اچي ته مبارڪي اچي مون ڏانهن. ڇا اچي؟ انشاءالله مبارڪي اچي. مبارڪي. انشاءالله چرخ اڄ جهلجي يا سڀاڻي. بس انشاءالله تون هليو وڃ. لک خدا ني گهڻا عابد ڪڇي دڪان. عابد ڪڇي دڪان. وڃان. ڀلا نه بنايو ني آئون هٿ سان بنايو. هي 2 مهينا منهنجو به نه سڪون وارا نڪري هليا. واهه واهه. ابا هي روز هزارن هزارن نوٽ ڪٿان ٿو آڻي؟ اي ادا هڪڙو مرغو جي حال مان پر ها سال ٻڌ هي هزار هزار نوٽ توکي اڄ وري ڪڍي ٿو ڏيان پر ڪي پڄو نه جا هيئن ٿي رهجو. آئون چوندس هي بيمار آهي منهنجو پٽ آهي بيمار آهي مونکي پئسا ڏي ٺيڪ آهي هي دڪان تي ڪيئن ٿي. صحيح آهي پوء مونکي خرچي ڏيندين نه؟ آئون اوهان جي لاء ته ڪريان ٿو. ها. مون پوء اهڙو جهلم آهي ته معنيٰ انشاء الله هي 2 مهينا پنهنجا ڪونه لڳ گذرندا. پکي اچي ويو پکي. اڙي داتا تون، مون ته ڀلو پئي خواب ڏٺو ته منهنجو پکي آيو آهي ته تون پايو ائين لڳي ٿو منهنجو پکي آيو آهي. ڪٿي آهي چرخ؟ هلو هلو. ٿڌ چرخ ڪونهي پکي اڃا اڏامي پيو پاڻي جهلبو. اڃا اڏامي پيو. آئون رات ڏينهن ڪوٺي ۾ ويٺو آهيان يار هي ننڍڙو منهنجي گهران فون آئي. ها. ته چيو اچ ننڍڙو صحيح ڪونهي طبيعت صحيح ڪونهي ته هن کي وٺي وڃي ڏيکاري اچ. ڇا ٿو ٿي وڃي؟ ٻانهن ۾ سور پيو. هن کي الائي ٻانهن ۾ سور الائي بخار بخار ٿيو هن جي لاء اسان کي ڪجهه 2000 رپيا ڏي. بس هن کي ڏيکاري ڇڏي آئون وري هليو ويو آهيان. ننڍڙي کي ٻانهن ۾ سور پيو مون ڏانهن موڪلي ڇڏي تون کوکو ڇڏي نه اچين کوکي ۾ ڪير آهي؟ کوکي ۾ پنهنجو همراهه ويٺو آهي ويچارو رات ڏينهن ويٺو آهي. رات ڏينهن ويٺو آهي ڀلا رات ڏينهن انهي کوکي ۾ ڇا رات جو ڪهڙا پکي اچن ٿا؟ سي اي سيد توکي اها خبر توکي اها نه خبر به اها نه توکي خبر آهي چرڪ جيڪو آهي نه اهو اڏامندو ئي رات جو آهي. اڇا. ها نه اهو رات جو ايندو آهي. ها نه اهو جهلبو ئي رات جو اڏامندو آهي. ها نه رات جو جهلبو آهي نه. پر هاڻ ڪڏهن ته خوش خبر ايندي آهي، آئون توهان پريشانيون ڪري ڪري ڳڻتيون ڪري ڳاڙهو ٿي ويو آهيان. پر اڄ سڀاڻي تي ٿڪا، اڄ سڀاڻي تي ها؟ ها بدوڙ رات اهڙيون ڪو دلاسا ڏي پئي ساهه پئي. هڪڙو بدوڙ ڪلهه به چرڪ بگي کائي ويو. کائي ويو ڇا کائي ويو؟ کائي ويو نه. وڃ اهو به بدوڙ ويو. بدوڙ کائي ويو. هاڻ وري ٻيو بدوڙ. ها ۽ هن ٻئي بدوڙ جا پئسا به ڏي جو هن ننڍڙي کي ڏي آئون وڃي ڏيکاري. نه تو مان ته ٺهيو. گهڻا ڏياني؟ آئون چوان ٿو بس معنيٰ بدور به وٺڻو آهي 15 20 هزار لازمي ۾ بدور لڳو پيو آهي هن جا پئسا کپن. 15 20 هزار بدور؟ ها ها ۽ ٻيو وري هن کي به ڏيکاري بس آئون هينئر ئي ڪيبر نڪري ٿو وڃان. اڇا. ها بس. پر گهڻا ڏيڻي ٽوٽلي؟ آئون چوان ٿو بس 50 60 کن في الحال ڏيم. ها، پر هاڻ بس پکي اچي. پکي بس چوان پيو نه، چوان پيو صبح ايندو. نه اچي مون کي چت پوندي. هاڻ ڳالهه ته ٻڌ. ها. آئون فون ڪريان ٿو. ها. رسول بخش هوٽل واري کي. ها. تون هن کان 50,000 کڻ وڃ. وڃ. رسول بخش کي هوٽل واري؟ ها وڃ. آئون چوانس ٿو وڃ. مون کي ڏيندو سهي؟ ها ڏيندو ني وڃ. ها. بي فڪر ٿي وڃ. هل وٺي هن کي وٺي. ها تون به وٺي هن کي. بس هن کي ڏيکاري آئون هلي نڪري ٿو وڃان. ها وڃ. ٺيڪ آ. 50,000 وري به ملي آيا. اري سيٺ اڄ ڪپڙو پيو هڻي. هه اهو ئي ڇا؟ ٺيڪ آ خير آ وڃانس ٿو. اڄ وري به 2-3 هزار ڦريندوسينس. سيٺ مير السلام عليڪم. اي ڳالهه ٻڌ اڄ وري تون اتي پوء ڪيمپ. اي ڪيمپ تي پنهنجا ماڻهو ويٺا آهن آئون آيو يا سامان کڄي ويو. ٻڌ ها تون سيٺ ٿي ڪري ٽيڪٽر کي هن کي صافو پيو هڻين. پر ڳالهه ٻڌ ٻڌ روز ٿو تو چئي سيٺ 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 اڙي آئون ڪونه يعني سيٺ چوڪيدار آهيان چوڪيدار هن بنگلي جو چوڪيدار آهيان يعني. چوڪيدار آهين؟ ها چوڪيدار آهيان يعني تون روز ٿو مون وٽ اچين. اڄ اٽو ڪونهي، اڄ بدر مري ويو، اڄ ٻگهو ڪونهي، اڄ جهرڪي ڪونهي، ته روز روز پئسا وٺي وڃي ڪنهن جون ٻانهون ٽوڙايو اچين. ته ها سچ آ. ڳالهه ٻڌ، سٺو ٿي تون آئين. هاڻي ائين ٿا ڪريون ٻئي گڏجو ٿا هلون ڪيمپ تي. ها ڪيمپ تي. پوء اڄ منهنجو پنهنجو کوکو آهي نه، ته منهنجو مارين، مون کي ڏيکارين ڪيمپ منهنجي. سيٺ متان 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 ڪيمپ تي. ڪونهي يعني سيٺ وري سيٺ چوڪيدار آهيان چوڪيدار. ٻڌو يا متان يعني ڪيمپ تي ڪيمپ تي ڏٺو وڏي منزل رڳي بلائون رڳا جنات رڳي بلائون. ڪونتيون بلائون کين نڪيون ٿيون جناتون کين. هل ته هلون ڪپڙا ڇڏيون ٿا هتي. هن کي صاحب کي چيو ٿو وڃان ٽريڪٽر کي صفائي ٻيو ٿو ڪري پاڻ هلون ٿا ڪيمپ تي. هل اڳيان ٿي هليا. ڪيڏانهن وڏي منزل آهي مري پوندي. ته هي نڀاڳو بنا چوڪيدار آهي. اڙي هن ته مون يار ظلم ڪري ڇڏيو. ته مون سمجهيو سيٺ آ، مون پئي لڳي ڦريو. هي ويچارو غريب چوڪيدار. بهرحال خير، پا اڌن کي ڪونه ڇڏيو جي، هي ته وري به سڄو. الله ڏيندو معافي. پر هاڻ بابا هو ڪيمپ تي ٿو هلي، حال ته ماري آهي. هاڻ ڪيمپ هوندي ته هن کي آئون ڏيکاريندس. پريشان ٿي وياسين هاڻ. پر هاڻ لڳي وياسين. هاڻ يا الله هاڻ بچائج. هل هل. سيد. ها. تون ڪار کڻ پوء هن ۾ هلون. اڙي تون نه يعني سيٺ هي موٽر سنگل بيٺو آهي چوڪيدار آهي يعني ڪار جا پاڻ مالڪ ڪونه اهو مالڪ اڳيان ٿي. موٽر سنگل جا سيد ڪار ئي پنچر ٿي نه وري منزل اعتبار ڪونه ٿو ٿئي. تون ڪيمپ تي ويهه تون ويهه. آئون آهيان آئون ڪيمپ تي ويٺو آهيان آئون آهيان آئون آهيان. آئون چانهه به ويهه تون ضد نه ڪر. سيد توکي اڄ ڇا ٿي ويو روز هزار هزار نوٽ ڏيندو هئين اڄ ڇا ٿي ويو. ڪجهه به ڪونهي ويهه گاڏي تي هلون. مون کي پنهنجي ڳالهه ٻڌ ڪيمپ ڪنهن جي آهي. ڪيمپ ته تنهنجي آهي. منهنجي آهي نه. ها. ڇا آئون ڪير آهيان؟ تون چوڪيدار آهين؟ اڙي اڃا ته آئون چوڪيدار. ها. ڪيمپ جو ڇا ٿيان؟ ڪيمپ جو تون الائي ڇا مالڪ آهين نه؟ مالڪ. مالڪ. ها. منهنجو ته حق آهي ڏسڻ جو يا ڪونهي؟ تو حق آهي، آئون چوان ٿو تڪليف نه ڪر. نه آئون هلان ٿو ويهه. تون ويهه گاڏي تي ويهه. سيٺ ويهه نه. ويهه ويهه. ويهه ويهه. اتي وڏيون بلائون آهن، اتي جنات آهي، اتي غيباتون آهن، اعتبار ڪئي وڏو من اتي. توکي کائي ويون. ها؟ توکي کائي ويون. آئون ته هاڻ ڏاڍو آهيان نه. پر آئون توسان گڏ ڏاڍو آهيان ويهه. سيٺ هرگو ڪيمپ تي ڪو ته نه. سيٺ جي گاڏي گاڏي ته هوندو نه. ڪونهي ڪونهي ويهه. ها؟ ويهه. سيٺ نه نه. نه نه ويهه ويهه هلون ٿا. آئون چاهيان هن جي ٽائر گاڏي جا بلڪل نه نه صحيح آهي صحيح آهي. سيٺ متان نه. ته توکي آهي مسئلو تنهنجو ڇا آهي آخري؟ سيٺ آئون ڏاڍو ڪاڙو لڳو ٿا تون تڪليف نه ڪر نه. ڳالهه ٻڌ منهنجي نڀاڳا، هتان کان ذليل ڪري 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 هتي نه مين پڪي تي پڄائي وڃي. اڃا پنهنجي ڪيمپ ڪٿي ته آهي؟ سيٺ ڪيمپ ڪيمپ آئون سمجهيو ڪيمپ هيڏانهن نه هيڏانهن نه آئون سمجهيو ڪيمپ آئون سمجهيو ڪيمپ هويان لڳو ڇڏي نه نه ڪيمپ آئون آخر نڀاڳا ڪيمپ ڪٿي ته آهي؟ پاڻ توکي ذليل ڪري ماريو آهي. آهي آهي نه ڪيمپ آهي نه. تو ڪٿي ته آهي؟ آئون سر هيڏانهن هيڏانهن نه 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 هيڏانهن نه هيڏانهن نه. تون ڪالهه آيو هئين نه يا اڄ آيو هئين؟ ها؟ ڪيمپ ته تون اڄ آيو هئين نه؟ ها. ته ڪيمپ جو گس ڪهڙو ته ڏينهن آيو هئين؟ ڪيمپ سر ڪيمپ آئون الا هيڏانهن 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 الا ڪٿي آئون چوان ٿو سڌي ها اڃا اڳيان هل اڃا اڳيان هل. اڃا اڳيان هلون؟ ها اڃا اڳيان هل. سر گاڏي وڏو پنڌ آهي تون تڪليف نه ڪر نه آئون آهيان آئون آهيان بس مون کي تون ٻه ٽي تو گس ڏٺو ته آهي نه؟ ها مون ڏٺو آهي پر الائي ڪهڙي پاسي هن مهل هلي آئون سمجهان ٿو آئون سائين اڳيان اڳيان. ڳالهه ٻڌ منهنجي. ٿورو ٿڌي دماغ سان، ٿورو ٿڌو ٿي سوچ، پنهنجي آخر ڪيمپ ڪهڙي جڳهه تي آهي؟ ڪيمپ ڪيمپ؟ ها ڪيمپ. ڪيمپ ڪيمپ نه ته مري ويس. ڪيمپ هجي ته ٻڌايان، مون ته پئي هن کي مڙئي ڦريو. ڪيمپ ته آهي ڪونه، مون رکي ڪونه، لڳي رهيس. هاڻي شام ته مان ڪيئن جان ڇڏايان؟ جا ڳالهه ٻڌ، ڇا پيو سوچين؟ مون چيو ڪيمپ. ها ڪيمپ پنهنجي ڪهڙي جڳهه تي آهي؟ آهي نه ڪيمپ هيڏانهن، نه هيڏانهن. آئون هل اڳيان هل، اڳيان هل، اڳيان هل. رستو ڏٺو آهي؟ ها ها. هاڻ هلا گاڏي تون. ها. هلا گاڏي تون. ها ها، تون هلا. هلائين گاڏي، مون ته روڊ ڏٺو ئي ڪونهي نه. آئون هلا. تون هلائين، هلائيندو ته ائين نه؟ ها نه گاڏي آئون ڪونه هلايان، مون کان هلندي. نه تون هلا. هلا. گاڏي سيٺ مون کان ڪونه هلندي. لوهو ٿي وياسين شام وقت ۾. اي بي بي ٿورو ٿي. هاڻ هٽ. هٽ نه ڪيپ تي. آئون معنيٰ لوهو ٿي ويا آهيون. آئون چل تڪليف نه ڪر. نه سو هل هل هل. آئون چل پويان هل تڪليف نه ڪر. نه نه ڪيپ تي هلنداسين اڄ. هل هل هل. نه بس. ها بس. آئون چل سيٺ ڪيپ پري آ، تون نه هل، تون نه هل. نه نه هلنداسين ڪيپ تي هلنداسين. مون خرچ ڪيو آهي. ٻڌاء ته ۾ ڪيپ ڪونه رکي آهي. سيٺ ڪيپ اڃا پري آ. تان ڪونه آيا سيٺ چوڪيدار ۽ چوڪيدار 10 دفعا ٻڌا مني. سيٺ سيٺ سيٺ. اري سيٺ سيٺ ڪري تو ته پاڻ دماغ خراب. کي منهنجي زمين ڪيپ ڏيکار. نه ها ڪيپ هجي ته توکي ڏيکاريان. جلدي هل جلدي هل. تباهه ٿي ويا. لڳي رهيا. جو هو ٿي وئي شام جو تو مان. هي دنيا جي بي دنگ جو ڪيو نه اها ڪٿي ڪيپ پنهنجي. اڙي بي بي بي. اڙي بي ته سهي. ايڏا گسي ئي ڪونهي ظالم، ڪيڏانهن ٿو کڻي مارين. هتان رستو آهي ٻيڙي. سيد اسان جي ڪيمپ پهرين هيڏانهن اسان رکي نه هيڏانهن هئي پر هتي پاڻي پهرين ڪونه هو، هينئر ته پاڻي اچي ويو آهي. هاڻ ڇا ڪريان؟ ڳالهه ٻڌ. گاڏي اڪار، گاڏي اڪار. گاڏي ڪيئن ٿو اڪاري؟ هي واٽر آهي، درياء آهي، درياء ۾ ڪيئن ته ويندي؟ پاڻي هينئر آيو آهي نه، پاڻي اڳ ۾ ٿوري هو پاڻي يار. اڄ ئي اچي ويو پاڻي. ته هي هينئر پهرين ٿوري هو پاڻي يار. اي تون ته ذليل ڪري وڌو آهي، ڪٿان مون ڪيمپ رکي، ڪٿان تون يار ماري هٿ ڪم. تو گاڏي اڪار نه، نه، نه. او هوڏانهن رک نه، هتي مون رک. جڏهن پنهنجي زمين وڪي ٻيو تي ڪاروبار کوليم، تون هروڀرو مون کي هن ڪيمپون رکارايون، سو به هنن ڍنڍن ۾. نه پاڻي پهرين ڪونه هو، هينئر پاڻي آيو آهي، گاڏي اڪار نه، هن بعد ڪيمپ، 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 مون کي ڪيمپ تي اچي هل. ڪٿي ڪيمپ؟ پوء منهنجا کوکا ڪٿي آهن؟ ته کوکا، ته کوکا اڳيان نه. اڃا اڳيان ڪر، مون کي هتي نظر الله جي ڪرم سان رڳو رڙ ئي رڙ آهي. هي چپل مٿي کڻي هلي. ها؟ اصل ڳالهه ٻڌ. ٽپيندو يا اڪريندو؟ اصل تون بي. ها. تون هتي بي، آئون ڏسي آهيان گيم آيا ته ڪونه کڻي آيا. گيم آيا ڪيئن کڻي آيا؟ تون سوڻي ۾ اڃا هينئر پيو اڄ اچين، اهو هينئر پيو هٿ ئي اڇلون پوني. پوء آئون ڇا ڪريان، گيم آيا کڻي آيا وري آهي. تون هل مون سان گڏ، ٽپون ٿا. مون کي ڪهڙي خبر ڪٿي گيم رکيل آهي، مون کي دماغ ڪم ڪري ئي نٿو ڪاري ۾. ڪاري ۾ هٿ ڏيان گاڏي تي لاڪ. تون هتي بيهه. گاڏي تان لاڪ ڪري پاڻ پورو ٿا هلون. تون هتي بيهه، آئون اچان ٿو. تون ڪيڏانهن وئين؟ آئون ڏسي آ ڪيپر ڪيپ ڪٿي آهن تو دماغ ڊوڙايو. هاڻ منهنجي ڳالهه ٻڌ، سچي سچي ٻڌاء ها، ڪوڙ نه ڪر. ويجهو وڃ، ويجهو وڃ. سچي سچي ٻڌاء ڪيپ آهي يا ڪونهي؟ سر ڳالهه ٻڌ. ها سچي سچي ٻڌاء. ها سچي ٻڌاء. ها. پوء ماري نه ڪون. نه نه آئون ڇا جي لاء ماري، مون ڪيپ رکي تون منهنجو ماري ٿو ماريان ڇا لاء؟ ڪيس بيس ڪون، پوليس بوليس کي ڪون ٻڌائين. ڇا جي لاء تو منهنجو خون ڪيو آهي؟ ٻڌاء ڳالهه ٻڌ. ها. ڪيپ مون ڪونه رکي. ها؟ ڪيپ تو ڪونه رکي آهي؟ نه مون ڪونه رکي. پئي مون 5 8 لک نه هو. مڙئي بس مون غريب ماڻهو پئي پنهنجو گذارو ڪيو. هاڻ ۾ تون شام ته مون سمجهيو ڪيمپ تي هلندي ڪونه، تون ته مون ڳچي ۾ پئي مون کي. ڳچي ۾ مون 8 7 لک ٿو ڏنا، آئون ڪٿان وڃان؟ آئون ته ذليل ٿي ويس، برباد ٿي ويس. ڳالهه ٻڌ منهنجي ڪيمپ ڪٿي آهي؟ اصل ڪيمپ. سچي سچي ٻڌاء. ٿو ڪريان، ٿو ڪريان، ڪيمپ رکي آهي. جي ته ناظرين هي ويڊيو اسان جو ٺاهڻ جو اهو ئي مقصد هو ته اگر هي ڪيمپن جو ٽائيم آهي جي ڪيمپون رکو ٿا ته ان سر زمين تي توهان پاڻ ڌڻي انهن سان گڏجي وڃو انهن کي هٿ سان اتي ڪيمپون رکائي ۽ ان کان پوء اچو ڇو ته اڄڪلهه ماڻهن ۾ ايمان ناهي رهيو، ڀروسو ناهي رهيو، ڪٿي ڪم ائين به هلندو آهي جيئن توهان هن ويڊيو ۾ معنيٰ ڏٺو ۽ هن اسان جي ويڊيو کي شيئر ڪجو، لائڪ ڪجو ۽ سبسڪرائب ڪجو.